العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الرسل، على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. سبحان الله. إنه هو السميع البصير. سبحان الله، ما شاء الله. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. سبحان الله. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں، میں نے مانا ضرور رہتے ہیں۔ اے جنت تو میرے دل کا طواف کر، میرے دل میں حضور رہتے ہیں۔ معراج دا دھم دھام ہا، حوراں دا چرچا عام ہا، جبریل ہا تاں غلام ہا، بلغ العلیٰ بکمالہ۔ دھماں پیاں ملکاں دے وچ، ہوکے ملے فلکاں دے وچ، آیا ڳیا پلکاں دے وچ، کشف الدجیٰ بجمالہ۔ خالی نہ آوے در ڳیا، خالی نہ آوے در ڳیا، جیڑھا ڳیا او تر ڳیا، پرجوش سکدا مر ڳیا، حسنت جمیع خصالہ۔ ابو جہل وی مٹھ گھگھرے پا، ابو جہل وی مٹھ گھگھرے پا، آکھے ݙس عربی ہے جو کیا۔ گھگھرے ہتھاں وچ ٻول پئے، صلوا علیہ وآلہ۔ دوستو، کوئی لمبی چوڑی گفتگو نہیں کرنی۔ بیان انشاءاللہ میرے بعد علماء دا ہوسی۔ میں ادنیٰ درجے دا طالب علم ہاں۔ دعا کریسو اللہ رب العزت حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ میرے دوستو، اے مہینہ کیڑھا ہے؟ اچا تھوڑا جیہا۔ رجب۔ اڳلا مہینہ شعبان، اس توں اڳلا رمضان شریف۔ میرے دوستو، علماء فرمیندن کہ جس ویلے رجب دا چن ݙسے ہا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دعا فرمیندے ہن کہ اے اللہ، رجب اور شعبان دے اندر برکت عطا فرما تے ساکوں خیریت نال رمضان شریف تک پچا۔ سبحان اللہ۔ تے ساݙی اے پوزیشن ہے، اساں رجب دے اندر یا شعبان دے اندر ڈاکٹر کول پرچی بݨوا گھندے ہیں کہ ساکوں ڈاکٹر منع کیتے، خیال کریں متاں روزہ، الواؤ تاں، متاں روزہ رکھیں۔ ڈاکٹر صاحب کیوں؟ اگر تیں روزہ رکھیا تاں زندگی توں ہتھ دھو ٻہسیں۔ میرے دوستو، مرݨا تاں ہر بندے ہے، کہیں اتھاں راہوݨا ہے؟ نہیں۔ کہیں نہیں راہوݨا۔ مرݨا ہر بندے ہے، موت ہر بندے تے آوݨی ہے، تے او کتنا خوش قسمت ہوسی جیڑھا روزے نال فوت تھی ویسی۔ سبحان اللہ۔ اگر روزے نال ایکوں موت آ ہی ونڄے تاں کتنا خوش قسمت ہوسی، روزے نال ایں دنیا توں رخصت تھی ویسی۔ لیکن اساں ݙرے ٻیٹھے ہیں، ساکوں ڈاکٹر پہلے لکھ ݙتا ہے، خیال کریں متاں روزہ رکھیں۔ نیڑے نہ ونڄ۔ نیڑے نہ ونڄ۔ توں طالب علم ہے چاچا۔ میرے دوستو، جتنے انبیاء علیہم الصلوٰۃ والسلام اللہ تعالیٰ نے دنیا دے اندر مبعوث فرمائے، ہر ہک نبی کوں بے شمار معجزات عطا فرمائے۔ بے شک۔ اپݨی اپݨی شان دے مطابق۔ بے شک۔ معجزہ کیڑھی شے دا ناں ہے؟ نبی دا ایسا فعل جیڑھا انسانی عقل کوں عاجز کر ݙیوے، اوکوں معجزہ آہدن۔ مثلاً ساݙے سامݨے ایویں ہے کہ درخت نہیں ٹردے، یا اتھاں ٹردن؟ نہیں ٹردے۔ متاں ٹردے ہوون۔ نہیں ٹردے۔ درخت نہیں ٹردے، مردے نہیں الویندے، پہاڑ نہیں ہلدے۔ میرے دوستو، اگر کہیں نبی دے اشارے نال درخت چلݨ پئے ونڄن، چن ݙو ٹکڑے تھی کے زمین تے آ ونڄے، مردے الواوݨ پئے ونڄن، ول ایندا ناں کیا ہے؟ معجزہ۔ ایندا ناں کیا ہے؟ معجزہ۔ تے اللہ رب العزت نے جتنے انبیاء علیہم الصلوٰۃ والسلام ایں دنیا دے اتے مبعوث فرمائے، ہر ہک نبی کوں معجزات عطا فرمائے، معراج وی عطا فرمائے۔ میرے دوستو، ہر کہیں کوں زمین دے اتے، کہیں کوں کھوہ دے اندر، کہیں کوں چھری تلے۔ میرے دوستو، تہاکوں مبارک ہووے، جس ویلے تہاݙے تے میݙے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی واری آئی ہے، اللہ تعالیٰ نے تمام انبیاء علیہم الصلوٰۃ والسلام کوں معراج نصیب کیتے۔ فرش دے اتے جس ویلے تہاݙے تے میݙے محبوب دی واری آئی ہے، اللہ تعالیٰ نے تہاݙے تے میݙے محبوب کوں معراج نصیب فرمائے عرش دے اتے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، سیرت طیبہ کمیٹی، سیرت طیبہ کمیٹی، نعرۂ تکبیر۔ ہک وقت ہے، اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں فرمایا، ألقها يا موسیٰ، اے میرا پیغمبر، ایں اپݨی سوٹی کوں زمین تے سٹ، ایں اپݨے عصا کوں، الواؤ تاں، زمین تے سٹ۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اپݨا عصا زمین تے سٹے، ٻہوں وݙا نانگ بݨے، اژدہا بݨے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام پریشان تھیوݨ لڳن۔ اللہ تعالیٰ نے فرمایا، اے میرا پیغمبر، پریشان نہ تھی۔ قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى۔ پریشان نہ تھی، ایں سوٹی کوں ولا پکڑ، ولا نپ، جس ویلے ہݨ نانگ اے، جس ویلے تیݙے ہتھ دے اندر آسی، ولا اونویں سوٹی بݨ ویسی جیویں پہلے سوٹی۔ سبحان اللہ۔ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِعَصَاكَ الْحَجَرَ۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اپݨی قوم واسطے پاݨی طلب کیتا۔ اللہ تعالیٰ نے فرمایا، اے میرا پیغمبر، ایں اپݨے عصا کوں پتھر تے مار۔ حضرت موسیٰ نے پتھر تے مارے، اللہ دی قدرت دے نال پتھر دے وچوں پاݨی دے چشمے جاری تھئے۔ ہک وقت آئے، لوکاں، قرآن آہدے، قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين۔ لوک آکھݨ لڳن کہ ابراہیم کوں آگ دے اندر سٹ ݙیو، حتیٰ کہ آگ دے اندر سٹ ݙتا ڳیا۔ میرے دوستو، علماء فرمیندن، حضرت جبرائیل آئے، اے اللہ دے پیغمبر، میݙے واسطے کوئی حکم؟ فرمایا، نہیں۔ حضرت عزرائیل آئے، اے اللہ دے پیغمبر، میݙے واسطے کوئی حکم؟ فرمایا، نہیں۔ حضرت اسرافیل آئے، حضرت میکائیل آئے، اے اللہ دے پیغمبر، ساݙے واسطے کوئی حکم؟ فرمایا، نہیں۔ حضرت ابراہیم نے فرمایا، اے اللہ دے ملائکہ، اے ݙساؤ، کہیں کول پچھ آئے ہو یا تہاکوں کہیں بھیجے؟ ملائکہ عرض کریندن، اے اللہ دے پیغمبر، ساکوں بھیجا تاں کہیں نہیں، پچھ کے ضرور آئے ہیں۔ فرمایا، اے اللہ دے ملائکہ، کیا جیندے کول تساں پچھ کے آئے ہو، میݙی اے حالت اوندے سامݨے ہے یا نہیں؟ ملائکہ آہدن، ضرور سامݨے ہے۔ حضرت ابراہیم نے فرمایا، عزرائیل، توں ہٹ ونڄ، تیری ضرورت نہیں۔ جبرائیل، توں ہی ہٹ ونڄ، تیری ضرورت نہیں۔ میکائیل، توں ہی ہٹ ونڄ، تیری ضرورت نہیں۔ اسرافیل، توں ہی ہٹ ونڄ، تہاݙی ضرورت نہیں۔ ہݨ خلیل ڄاݨے تے جلیل ڄاݨے۔ اتنے تئیں آواز آئی ہے، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ آگ، اے آگ، ٹھنڈی بݨ ونڄ، گلزار بݨ ونڄ، اتنا ٹھنڈا وی نہیں تھیوݨا جو میرے محبوب کوں سردی لڳے، اتنا گرم وی نہیں تھیوݨا جو میرے محبوب کوں گرمی لڳے۔ اے آگ دا گلزار بݨنا حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دا معجزہ۔ سبحان اللہ۔ میرے دوستو، میرے بزرگو، امام الانبیاء، سلطان الانبیاء، فخر الانبیاء، خطیب الانبیاء، محبوب کبریا، محمد رسول اللہ، آکھو، صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انا بین النائم والیقظان۔ نعرۂ تکبیر، نعرۂ عمران فرحت، ثنا خوان مصطفیٰ ڈاکٹر محمد عمران فرحت۔ نعرۂ تکبیر۔ أنا بين النائم واليقظان۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں سمݨ تے جاڳݨ دی درمیانی حالت دے اندر ہمی۔ حضرت جبرائیل آئے، اے اللہ، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کوں جگاوݨا وی ہے تے تہاݙا اعلان ہے۔ فرمایا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ جتھاں میرا محبوب موجود ہووے، اتھاں اچا الاوݨ دی کہیں کوں اجازت نہیں۔ اے اللہ، جگاوݨا وی ہے، الواوݨا وی ہے۔ کیویں جگاوݨا ہے؟ الہ العالمین نے فرمایا، جبرائیل۔ جی یا اللہ۔ فرمایا، جبرائیل، اپݨے پراں کوں عاجزی و انکساری دے پر بݨا، میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے قدماں تے وچھا، تیکوں پر قدماں تے وچھا، اپݨے پر عاجزی و انکساری دے نال آمنہ دے لال دے قدماں تے وچھا۔ پر وچھاوݨا تیݙا کم اے، تے آمنہ دے لال کوں جگاوݨا میں اللہ دا کم اے۔ اللہ اکبر۔ محمد رسول اللہ۔ میرے دوستو، میرے بزرگو، علماء فرمیندن، حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام نے آمنہ دے لال کوں نال لایا، سینہ مبارک چاک کیتا، زمزم دے نال دھویا، پہلے آسمان تے پہنچے، حضرت آدم علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے۔ ݙوجھے آسمان تے پہنچے، حضرت یحییٰ و عیسیٰ علیہم السلام دے نال ملاقات ہوئی ہے۔ تریجھے آسمان تے پہنچے، حضرت یوسف علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے۔ چوتھے آسمان تے پہنچے، حضرت ادریس علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے۔ پنجویں آسمان تے پہنچے، حضرت ہارون علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے۔ چھیویں آسمان تے پہنچے، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے نال ملاقات ہوئی ہے۔ ستویں آسمان دے اتے اللہ نے تہاݙے تے میرے محبوب کوں حضرت ابراہیم دے نال ملاقات کرائی ہے۔ کیڑھے آسمان تے؟ ستویں آسمان۔ ہݨ آمنہ دے لال اوں جگہ تے پہنچن، اوں مقام تے پہنچن، جتھاں اللہ تعالیٰ نے آمنہ دے لال کوں اپݨی امت واسطے ہک تحفہ ݙتا ہے۔ سبحان۔ او تحفہ کیڑھا ہے؟ جیڑھے تحفے تے تہاݙی تے میݙی تک نہیں پوندی۔ بے شک۔ بندے کوں آکھو نا، آ نماز پڑھ، آ یار نماز تے ڄلوں، او آہدے میݙے کپڑے خراب ہن۔ میں آہداں، پہلی ڳالھ تاں اے ہے جو کوڑ ماری کھڑا ہے، ایندے کپڑے خراب نہیں۔ بقول ایندے خراب ہن نی سہی، تاں ایندے اتے اے عذاب تھوڑے جو خدا ایکوں ستھرے کپڑے۔ الواؤ تاں سہی یار۔ اے عذاب تھوڑے جو اللہ تعالیٰ ایکوں ستھرے کپڑے پاوݨ ہی نہیں ݙیندا۔ اے عذاب ہے، سچ ہے، واقعی عذاب۔ لیکن اے با پکائی کھڑے میرے کپڑے، بھئی ستھرے کپڑے نہیں پاوݨے۔ نماز دی تیاری کریسوں، نماز تے آسوں تاں کپڑے وی ستھرے ہوسن، بندہ خود وی کیا ہوسی؟ ستھرا ہوسی۔ میرے دوستو، میرے بزرگو، علماء فرمیندن، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی واپسی دے اندر حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے نال ملاقات ہوئی ہے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے پچھا، اے اللہ دے پیغمبر، اپݨی امت واسطے کیا گھن کے آئے ہو؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ نے میکوں اپݨی امت واسطے ٻہوں وݙا انعام ݙتا ہے۔ فرمایا، کیڑھا انعام ہے؟ فرمایا، پنجاہ وقت دی نماز۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے اللہ دے پیغمبر، انہاں پنجاہ وقت دی نماز پڑھنا برداشت نہیں کرنا، میں مشورہ ݙینا، واپس ونڄو، تخفیف کرا کے آؤ، کمی کرا کے آؤ۔ اے تاں جس ویلے نماز the time ہوسی، بیٹھکاں دے اتے ٻہہ کے ہک ݙوجھے دی غیبت کریسن، ہک ݙوجھے دے اتے چغلیاں مریسن، اے اذان دی پرواہ نہ کریسن، اے نماز نہ پڑھسن، تخفیف کرا کے آؤ۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم واپس ڳئے، ولا واپس آئے۔ اے اللہ دے پیغمبر، کتنیاں نمازاں معاف ہویاں، کتنیاں نمازاں باقی بچیاں؟ 45 نمازاں باقی بچیاں، پنج نمازاں معاف ہویاں۔ حضرت موسیٰ نے فرمایا، اے اللہ دے پیغمبر، انہاں 45 وی نہیں پڑھنیاں، میں اپݨی امت کوں ازمائی کھڑاں، انہاں 40 وی نہیں پڑھنیاں، انہاں 35 تے 30، 25 تے 20، 15 تے 10 وی نہیں پڑھنیاں۔ آقا علیہ الصلوٰۃ والسلام آخری دفعہ آئے، حضرت موسیٰ نے پچھا، اے اللہ دے پیغمبر، کیا بݨی ہے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے اللہ دے پیغمبر، اللہ نے 45 نمازاں معاف کیتن، پنج نمازاں باقی بچیاں۔ تے الہ العالمین نے فرمایا، اے میرے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام، جاؤ اپݨی امت دے اندر قیامت تک آوݨ والی اپݨی امت دے اندر اعلان کر ݙیو، میں اللہ اپݨے قانون دا پابند ہاں۔ تہاݙی امت دے لوگ پڑھسن پنج نمازاں، ثواب اوہو 50 دا عطا کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی واقعی ملاقات۔